أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين۔ آیا ہما کہ آئی ءِ بنہشت ایر کنگ بیت اللہ ءِ ترس ءِ سرا و آئی ءِ رضامندی ءِ سرا جوانتر انت، یا ہما کہ آئی ءِ بنہشت ایر کنگ بیت یک رودے ءِ کرکا کہ کپگی انت، نی آئی ءَ بزیریت و بکپیت ماں دوزہ ءَ، بے شک اللہ پشون نہ کنت ناانصافاں۔ بزاں انچو کہ یک ماڑی یے رودے ءِ کرکا بندگ بہ بی کہ آ چہ پیسرا کپگی انت، گڑا آ ماڑی ءِ کپگ و بے فائدہ بیگ ءِ تہا ہچ شک نیست۔ ہمے درور انت، مثال انت، اے مسیت ءِ کہ منافقاں بستگ، آئی ءِ بنرد کفر ءِ سرا ایر کنگ بتگ۔ نی منافقاں ہچ فائدہ نہ دنت، بلکہ آیاں دوزہ ءَ بارت و سر کنت۔